الفكرة جاتني قلت كي نرى على انستار دي بيي اوروبيان نرى في فرنسا وفي ايطاليا وفي اسبانيا وفي عديد البلدان دي نور ميديتيراني يعملوا اليوتينغ فيستيفال اللي هو عبارة على سالون نوتيك تصير اكسبوزيسيون تاع لي باتو وكيف كيف الموندو تاع البليزونس خاطر راهو لا بليزونس سي اون كولتور تبدا من المرايات من الكوتي فيستيمونتير من الماكلة للباتو للاكاستياج الكل مهمو دونك انا كي نرى البرا قلت علاش لي تونس هو سي فري صارت قبل محاولات انه دي يوتينغ فيستيفالز تنظموا في تونس مي بار دي زيترونجي احنا المره دي حبينا انه التنظيم يكون 100% تونسي اون اي كابابل دو لو فير عندنا نوتر موند عندنا اون كولتور ماريتيم اللي هي كبيره اون اون امبورتونت كوت هي تفوت 1400 كيلومتر دونك علاش لي هذيك الفكره كي جات دونك عملناو عملنا الدورة الأولى تاع لا فيت دو لا بليزونس اللي هي كانت عبارة على ريغات من تخرج من قمرت تخلط البنزرت احتفالات دام تاع نهارين السنة اون ايتي بلو غورمون حبيناها تكون على أربع أيام 100% تونسي ليفينمون تاعنا باش يكون منظم من توانسة سي قمرت يوتينغ كلوب اللي هو دي جون تونيزيان تلموا في اوتور دو قمرت يوتينغ كلوب وحبوا ينظموا هالتظاهرة هذيا مي لي زيكسبوزون تاعنا و لي بارتنير اش فيهم فيهم التوانسة تكون وفيهم ديز اترونجي اللي هما كيف كيف يخدموا في تونس واللي اليد العامله نتاعهم والاداره وكل شيء الاغلبيه نتاعها تونسيه سي اون فيت سي بور ميتر اون فالور ليكونومي بلو تونيزيان بروغرام هو سنيك كيف كيف لو بروغرام تاعنا اللي بازي سور 3 اكس عملنا احنا اش حابين ان اكس كولتوريل اللي هو عباره على كونفرنس لا بليزونس بوتونسييل اوبورتونيتي ديزون et difficultés, habine on montre chnajmouner le prokabled mais plaisance ou qui fait la façon pour la promouvoir ou surtout on joue une recette elle est tralina tralibléna terbah barcha flous ou kif kif trad barcha yedamla ou habine nhkiou ala difficultés ou la haja habine nghayrou que soura namatiya nta un plaisancier ça veut dire riche khatr la plaisance slogan terne d'ailleurs c'est la plaisance pour tous donc ay wahed donc abed adi موظف عادي peut avoir au lieu d'avoir une voiture il peut avoir un bateau اللي يخليه يمارس دونك احنا بالنسبه لينا لا بليزونس سي اون كولتور هذايا سي لاكس كولتوريل باش تكون ان شاء الله ان سيمينير سور دو جور لو 21 et le 22 octobre un volet sportif اللي هو عباره على ريغات entre les voiliers habitables donc القوارب الشراعيه اللي باش يكون على سور دو مانش المانش الاولى باش تكون من قمرت لزمبره le 23 octobre ou la deuxième manche باش تكون من زمبر لقمرت اللي هي le 24 et ça va coïncider مع الاختتام نتاع l'exposition اللي هو le salon nautique اللي هو باش يكون على مدى 4 ايام دونك 21 22 23 24 باش تلقاو في قمرت دونك il y a beaucoup de d'exposants توانسه ou des étrangers كيف كيف يخدموا في تونس وباش يكون il y aura beaucoup de festivités باش نحاولوا on fait beaucoup de bruit pour باش نسمعوا صوتنا وباش ليماج اللي باش تخرج من الفيستيفال تخرج ايماج باهيه كيف كيف دونك تو لي كونستركتور دو باتو باش يكونوا موجودين ما غير ما نسمي باش ما ننساش و كيف كيف تو تشوفوا كو نو سبونسور دونك تو لو موند سورا لا والناس الكل ايزو انكوراجي هالمبادره هذيا اللي اون اسبير كيل سوا انويل الاولى اكزاكتومون دونك مع الظروف اللي صارت كورونا وبحر مسكر بحر مش مسكر وكل شيء دونك اون ا ريوسي ديجا في المرحله الاولى اون ا كونفاكو كو البحر نتاعنا يمثل اناتوم ما يمثلش خطر دونك اي كو لي بليزونسي راهم سو سون دي جون كي موردو بار لا مير ما همش دي ديزون دي مجرمين ديجا هيك الصوره اللي نحبوا نسوقوها دونك سا سي ديجا ان اكي انه بعد الكورونا وبعد الظروف الاكسبسيونيل تمر بها البلاد اون فا باسي ا اوتر شوز توا اون دو كونستروير وراو ضيعنا برشا وقت خاطر لي زوروبيان ولا البلدان حتى البلدان المجاوره راهو بداو يخدموا دونك احنا لازمنا نعملوا اكثر مجهود ولازمنا نسبقوهم باش نحاولوا نخلطوا على لي بيي دو نور ديزون ميديتيراني حاجه ثانيه quand on promouvoit ce secteur-là, ça, impérativement, ça va nous engendrer un gain d'argent énorme pour le pays. À la khatr, il y a beaucoup de bateaux étrangers, il a toujours à la praia.
Oui, là où je joue à la Praia, oui, là où je joue, c'est le sud. Donc, c'est la Tunisie a le privilège d'avoir une position géographique près de l'Europe, ou un kiff-kiff des paysages qui m'ont varié. On a Sahara, on a Jbal, on a Côte, on a Rmel. Donc, c'est un atout. Ils ont un thème et on le promouvoit. On a qui fait Nestralo, il faut travailler, nous avons nos législations internes, nous avons l'infrastructure interne et on se met surtout à travailler pour nous avoir le service interne. J'invite les gens à nous mettre, il y a un lien sur Facebook, un lien teskerti.tn. Alors l'entrée est gratuite pour tous les partisans de la mer. Pour voir le monde où il y a c'est un monde qui est parfait. Je les invite à s'inscrire. Le lien teskerti.tn. Pour l'homme que l'entrée est gratuite. On fait ça pour que le monde vienne nombreux et c'est gratuit. Vous pouvez trouver sur mon Facebook le Marina de Gamart. Les dates donc le 21 à le 24, donc c'est sur 4 jours. Les 2 jours l'Oulénine, c'est la conférence plaisance, opportunité et difficulté. Les 2 jours le 23 et le 24, c'est la régate. Et les 4 jours le 21 et le 24, c'est l'exposition des bateaux et toutes les activités connexes.